۽ ڪون بچسان درد ترو رو دم ۾ مر ويسان هي آپي سڻسين آها ڳالهه ڇا. ڀائو هي تون هتي گانا چوندو پيو آهين يار توهان نوان لڏي آيا آهيو اسان جي پاڙي ۾ آزار ڪيو اٿو آزار بابا ڇو ڀلا ائين ظلم ڪيو ٿا يار اسان غريبن سان. ڪير آ؟ ڪير آ ڇا ڀا تنهنجي پاڙي وارو آهيان تنهنجا ٻار اچي روز اسان جي در تي گند اڇلي ٿا وڃن ڇو؟ پوء ڇو نه اڇليندي گند؟ ڇو اڇلين بابا؟ صفائي ڪندا ته گند ٻاهر اڇليندا نه. گند پوء اسان جي در تي اڇليو يار ڇو ڀلا داداگير آهيو ڇا اهڙا بابا؟ پاڙي وارن کي خبر پئي نه ته گنڊا لڏي آيا آهن. گنڊا لڏي آيا آهن ته بابا پري وڃي ڪاٿي گند اڇليو نه اسان جي در تي اڇليو ٿا ڇو داداگير آهيو اهڙا؟ اڇليندا ڪندي ڇو اڇليندا بابا ڇو نه اڇليو نه ڇو؟ اي ڏيڍ فوٽ قد تي هيئن کڻي ڪرسي هنئي مائي نه ته هيئن بينچ ۾ هليو ويندو هيٺ. اڙي ڏيڍ فوٽ آ ته پوء صحيح آ نه تون بابا گند ڇو ٿو اڇلائين يار داداگير آ اهڙو ڇو؟ او ابا منهنجا معتبر ها مان گند اڇليندم ڪندين ڇا تون؟ ڇو بابا تون اداڪار ماڻهو ٿي ڪري پوء تون گند اڇلائي در تي اچي. معنيٰ تون ڌمڪي ڏيڻ هاڻي تون داداگير گنڊو آهين ڇا ڀلا؟ معاف ڪر ابا معاف ڪر تنهنجي ڌمڪي مان کي ڊڄائي ٿي هل هل اڇليندم گند هل. ٺيڪ آ مان توکي هاڻي ئي مزو ڏيکاريان ٿو ڏس ڀلا بي مان موٽي اچان ٿو اچان ٿو موٽي بي. موٽي ايندين هتي ڇا ڀلا گند اڇليندا ته ڇا ڪندين تون؟ مت پر. مان نه آهيان بابا مان نه آهيان اڙي ڇڏيو ته سائين ڇڏيو ته سائين دا مان ٿورو ئي آهيان اباڙي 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 هاڻي مان نه آهيان يار منهنجي ڳالهه ته ٻڌو هو ته هو سامهون ويٺو ٿو پڇا ڪيو تان ها اهو يا پڇوس تان گند اڇلائيندي ميران تون. اڇلائيندم ڙي ڪندين ڇا تون. ڏس ڏس يار اهو ئي ٿو. ڇا ڪندين تون. اهو ئي ٿو وٺوس بابا وٺوس ها. وٺوس ڙي. وٺوس وٺوس. ڇا ڪندو تون. وٺوس. ڏي ڏي سٽ ڪر. سٽڪو ڏيو سٽڪو. بس بس سنجي مري نه هلو هلو اچو اڇلائيندي ٻيهر گند اڇلائيندي گند اڇلائيندي ٻيهر ڏي تون هلو ڙي اچو. احوال ڀائو مزي ۾ آهين مزو اٿئي ويران اڇلائيندين در تي گند. مانکي توبه آ توبه مانکي ڪنهن به پاڙي واري سان مان نه ڦٽائيندم ٻيرا گند نه اڇلائيندم. نه نه اڇلاء تون اڇلاء. مانکي توبه آ توبه مانکي توبه گوئي ڪيس. جهلي دٻ. اسان ڏٺو بري جو نتيجو برو ٻيلي ڪڏهن به ڪنهن پاڙي واري سان نه ڦٽائيجو بابا پاڙي وارن سان صحيح هلجو. ڇو جو پاڙي سان صحيح هلڻ اهو سنت آ. مان غلط ڪيم پاڙي سان ڪچرو پنهنجو ان جي در تي اڇلائيندم اڄ اهو نتيجو نڪتو. جيڪڏهن مان ائين هٿ ٻڌان ها نوڙت ڪيان ها پاڙي وارن سان ته اهي به مان سان نوڙت ڪرين ها. مان وري پاڻ کي گڊو سمجهيو موڪارو وري منهنجو ٿي ويو. ٻيرا مان کي توبه ڏيو ڪنهن پاڙي واري سان ڦٽايان بابا. توهان به ڪنهن پاڙي واري سان نه ڦٽائجو هي ٻانهن ٻڌاوان ٿو.